کوئی ہک جوان تے کھڑا تھیوے، سینے تے ٻک مارے، آکھے میݙی دھی میݙے اتے راضی ہے۔ پتریں دو لجھدے ہیں، پتریں دو۔ اے اوہا گمراہی ہے جیڑھے نبی دے آوݨ کے پہلے دی۔ جیویں سور حرام ہے، جیویں خنزیر حرام ہے، جیویں شرک حرام ہے۔ اللہ پاک نے فرمایا، تہاݙے اتے تہاݙے ماواں دی نافرمانی حرام ہے۔ تہاکوں کوئی جرات نہیں کہ تساں ماں دی مخالفت کرو۔ تہاکوں کہیں اختیار ݙتے تساں اماں کوں کھلے مارو؟ تہاکوں کہیں جرات ݙتی ہے تساں اپݨی اماں دیاں بوچھڑیاں تے چادراں ودے لاؤ؟ تہاکوں کہیں جرات ݙتی ہے تساں اپݨی اماں کوں بکھا ودے مارو؟ ان اللہ حرم علیکم عقوق الامہات۔ خیال کر اپݨے بھیݨیں دا، خیال کر اپݨے بھیݨیں دا۔ اگر اے بھیݨیں چنڳیاں نہ ہووے نا، جابر وݙیری عمر آلی عورت نال شادی نہ کرے ہا۔ ووأد البنات۔ ماواں دی نافرمانی نہیں کرݨی تے اپݨے دھیریں کوں زندہ درگور نہیں کرݨا۔ ماں دے تے بیوی دے پیٹ اچ دھی کوں قتل کرا کے، ٹیکے نال مرا کے، چھوٹے آپریشن کرا کے صفایاں کراوݨا وی زندہ درگور کرݨ ہے۔ اوں ویلے دور کیا کریندے ہن؟ کھوہ اچ سٹ ݙیون ہا یا کھݙے مار کے پور ݙیون ہا۔ عورت دا اے جیڑھا دشمن والا معاملہ ہوندا ہا۔ اللہ دے میرے نبی نے لوکیں کوں آکھ ݙے، اے عورت وی میں پیدا کرینداں، جیویں جوانیں دا خالق میں ہاں، ایویں زنانیں دا خالق وی میں ہاں، جیویں جوانیں دا رب میں ہاں، ایویں دھیریں دا رب وی میں ہاں، جیویں پتر ݙیوݨ والا میں ہاں، ایویں تہاݙیاں دھیریں ݙیوݨ والا وی میں ہاں۔ جیویں آدم کوں میں بݨائے، ایویں حوا کوں وی میں بݨائے۔ جیویں آدم دا خالق میں ہاں، ایویں حوا دا وی خالق میں ہاں۔ خبردار، خبردار، اڄ دے بعد تہاݙے اتے تہاݙے ماواں دی بغاوت حرام ہے، تے اڄ دے بعد تہاݙے واسطے تہاݙے دھیریں دا زندہ درگور کرݨا حرام ہے۔ دھیریں دی وجہ توں خوددار بݨݨا پوندے، ول دھیریں دی وجہ توں حیادار بݨݨا پوندے، ول دھیریں دی وجہ توں عزت دار بݨݨا پوندے، ول دھیریں دی وجہ توں زبان تے تالے لاوݨے پوندن، ول دھیریں دی وجہ توں اکھ نوا کے ٹرݨا پوندے۔ اللہ دے پاک پیغمبر نے اے بات وی سمجھا ݙتی ہے، من ابتلی من ہذہ البنات بشیء فاحسن الیہن کن لہ سترا من النار۔ جیڑھے ویلے دھیریں گھر وچوں شادی ہو کے لڳیاں ونڄن، اوں ویلے پتہ لڳدے جو برکت کتھاں ڳئی ہے، رحمت کتھاں ڳئی ہے۔ ویڑھے دی برکت دا رخ وی اللہ انہیں دھیریں معصومیں دی وجہ توں بݨا ݙیندا رہندے۔ اللہ رحمت دے پرنالے کھول ݙیندا رہندے۔ پتہ نہیں کیویں جرات کریندے ہو چاٹاں مارݨ دی، پتہ نہیں کیویں جرات کریندے ہو کھلے مارݨ دی، پتہ نہیں کیویں جرات کریندے ہو وال چھکݨ دی، پتہ نہیں کیویں یار ساݙا تاں کلیجہ پھٹݨ تے آ ویندے۔ اللہ دے پاک نبی جہالت مٹاوݨ آئے ہن۔ 2، 2.5، 3 سال دا عرصہ تھیندا پئے، میں مکے وچوں مدینے آیا ہاں، میݙی بیٹی زینب مکے اچ رہ ڳئی ہے۔ بڑا عرصہ تھی ڳیا میں اپݨی بیٹی دا چہرہ نہیں ݙٹھا، بڑا عرصہ تھی ڳیا میں اپݨی دھی کوں سینے نال نہیں لایا۔ اگر بیٹیاں چنڳیاں نہ ہوون نا، اللہ دا نبی اپݨی بیٹی واپس نہ سݙاوے ہا۔ آکھے ہا جان چھٹ پئی ہے، ورثے ݙیوݨے پوسن۔ آکھے ہا جان چھٹ پئی ہے، ویڑھے خراب تھیندن۔ ابوالعاص، ہار چاتی ونڄ، میݙی بیٹی واپس کر ݙیویں۔ آہدے اللہ دے نبی وعدہ ہے۔ پتہ نہیں تساں کینجھے باپ ہو، اپݨے بیٹیاں دے زیور وی چا گھندے ہو، کینجھے باپ ہو، اپݨے بیٹیاں دے ورثے وی کھس گھندے ہو، کینجھے باپ ہو، اپݨے بیٹیاں دی زیب و زینت وی کھس گھندے ہو۔ کما کما کے دھیریں دے ارمان پورے کیتی رکھے، کما کما کے اپݨی دھیریں دے سارے مقام تے مرتبے بݨائی رکھے۔ ایں بندے کوں آکھ ݙیو، جیڑھا دھی کوں اپݨے سینے نال لائی پئے، ݙو انڳلیں کٹھیاں ہن، ایویں او تے میں محمد جنت اچ کٹھے ہوسوں۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دی آمد توں پہلے، آپ دی بعثت توں پہلے جیڑھے حالات ہن عرب دے یا دنیا دے، او بڑے عجیب و غریب ہن۔ قرآن مجید اچ اللہ تعالیٰ نے انہیں حالات دی ہکے لفظ نال تعبیر ݙتی ہے، لفظ فساد نال۔ ظہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس۔ ہر پاسے فساد ہی فساد ہن۔ او اگرچہ آبادی دا علاقہ ہا یا غیر آباد علاقہ ہا، خشکی ہے یا تری ہے، ہر پاسے اللہ دی بغاوت ہئی، نافرمانی ہئی، بے ادبی ہئی، بد اخلاقی ہئی، بد تہذیبی ہئی اور بدتمیزی ہئی۔ اللہ تعالیٰ نے نبی کریم علیہ السلام دی بعثت فرمائی، آپ کوں پیدا فرمایا، ول آپ کوں نبوت عطا فرمائی، ول آپ کوں ختم نبوت ݙتی۔ تمام رسولاں نبیاں دا سردار بݨا کے، آپ دی عمر مبارک 40 سال ہئی، رب نے ڈیوٹی لائی کہ تساں ونڄ کے انہاں لوگاں دی اصلاح کرو۔ نبی کریم علیہ السلام نے آ کے قرآن مجید دی تلاوت کیتی، یتلو علیہم آیاتہ۔ اللہ قرآن جبریل دے ذریعے بھیجیندا ڳئے، نبی سئیں قرآن کوں پڑھدے ڳئے، لوگ نبی سئیں دے پڑھݨ کے متاثر تھیندے ڳئے۔ نال نبی سئیں قرآن پاک کوں اپݨی حکمت اور سنت اور حدیث دے ذریعے سمجھیندے ڳئے۔ اوندا فائدہ اے تھئے کہ یزکیہم، قرآن ول لوگیں دے دلیں دی صفائی کریندا ڳئے، جہالت ختم تھیندی ڳئی ہے، جیڑھی پہلے تہذیب ہئی او مٹدی ڳئی ہے، یعنی صفائی تھیندی ڳئی ہے، لوگ نیک بݨدے ڳئن، پاک بݨدے ڳئن، صاف تھیندے ڳئن۔ جوں ہی قرآن مجید سݨݨ دے بعد لوگ پاک صاف تھئن، ول نبی علیہ السلام انہاں کوں دین سکھائے، شریعت سکھائی، زندگی دے اصول سکھائے۔ یعلمہم الکتاب والحکمۃ۔ اللہ فرمیندے، نبی دے آوݨ کے پہلے، قرآن پاک دے سݨاوݨ کے پہلے، تزکیہ کرݨ کے پہلے اور کتاب و حکمت دی تعلیم ݙیوݨ کے پہلے حالات اے ہن کہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ سارے دے سارے گمراہ ہن اور ساری زندگی انہاں دی گمراہی اچ گزردی۔ گمراہی کیکوں آہدن؟ مطلب اے کہ او اندھے ہن، ضلالت ہے انہاں اچ، اندھیرے اچ زندگی گزریندے ودے ہن۔ سوہݨا، ایندی وسل کنٹرول کر یار، میکوں نہیں پیا مزہ ݙیندا۔ گمراہی ہی گمراہی ہے۔ تھوڑی ایندی بیس کھول ݙے نا، آپے ٹھیک تھی ویسی۔ او گمراہی کیویں مکی؟ او ضلالت کیویں مکی؟ نبی کریم علیہ السلام دی آمد نال۔ ہݨ او گمراہی ہائی کیڑھی کیڑھی، ضلالت ہائی کیڑھی کیڑھی، اوندی تفصیل موجود ہے پوری تاریخ وچ۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے ہک ہک گمراہی کوں چݨ چݨ کے اوندا رد کیتا۔ بیت اللہ دا جیڑھے ویلے لوگ طواف کریندے ہن، بغیر کپڑیاں دے، بغیر لباس دے کریندے ہن، ننگی حالت وچ۔ انسان ہن لیکن انسانیت کائنا ہئی۔ نکی نکی ڳالھ تے اتنا جھیڑا کریندے ہن کہ لمبے لمبے عرصے تک انہاں دے جھیڑے ویندے ہن۔ قتل عام ہئی، شراب عام ہئی، جوا عام ہا، سودی کاروبار عام ہا۔ اے ساری گمراہی ہے۔ جھیڑے جھٹے ہوندے ہن، سمجھو بد اخلاقی عروج تے۔ نبی کریم علیہ السلام نے آ کے انہیں ساری جہالتیں کوں مٹایا۔ کیڑھی شے نال؟ قرآن سݨا کے لوگیں دے تزکیے کیتے، ول نال اللہ نے جیڑھا دین نازل کیتا، اوندی تعلیم ݙتی۔ لوگ آہستہ آہستہ تعلیم پڑھدے ڳئے۔ ایندا مطلب ہے جہالت مٹدی ہے قرآن سݨݨ نال، اور جہالت تے گمراہی مٹدی ہے دین تے حکمت دی تعلیم حاصل کرݨ نال۔ جنہیں لوگیں جہالت ہے، ایندا مطلب ہے او قرآن کائنی سݨدے۔ جنہیں لوگیں جہالت ہے، ایندا مطلب ہے انہیں دا تزکیہ کائنی تھیا ہویا۔ جنہیں لوگیں جہالت اور گمراہی ہے، ایندا مطلب ہے کہ او کتاب و سنت دی تعلیم انہیں اچ کائنی، انہیں کوں دین دا پتہ کائنی، قرآن دا پتہ کائنی، حدیث دا پتہ کائنی۔ میں تہاݙے سامݨے اڄ دی تقریر اچ ہک گمراہی ذکر کرݨا چاہنداں، صرف۔ گمراہیاں ڈھیر ہن، جہالتاں ٻہوں ہن، بد تہذیبی ٻہوں ہئی، بے ادبی ٻہوں ہئی، لیکن ہک گمراہی صرف تہاݙے سامݨے ذکر کرݨا چاہنداں، جیکوں نبی علیہ السلام نے آ کے ختم کیتا۔ او کیڑھی گمراہی ہئی؟ او اے ہئی کہ جیڑھے ویلے کہیں عورت کوں ٻچہ ڄاوے ہا، عورت دا حمل تھیوے ہا، کہیں مائی اور خاتون کوں ٻال ڄاوݨ دی پیدائش قریب آوے ہا، ٻال ڄاوݨ دی تاریخ قریب آوے ہا، او اپݨی گھر والی کوں گھروں کڈھ ویندے ہن۔ حویلی وچوں کڈھ کے وت کیا کریندے ہن؟ پاݨی دے جیڑھے کنویں ہوندے ہن، کھوہ جتھوں پاݨی بھریندے ہن، انہیں کھوہ تے کنویں دے قریب ونڄ کے اپݨی ذال کوں سٹ آوے نا۔ اتھاں بیوی پئی رہندی ہئی، او درد زیہہ تے آخری جیڑھیاں درداں ہوندیاں ہن، او برداشت کریندی ہئی۔ ہک ݙینہہ، ݙو ݙینہہ، ترائے ݙینہہ۔ اڄ کل تے سسٹم ہے عجیب، پتہ لڳ ویندے بھئی ٹائم کیڑھا، منٹ کیڑھے تے گھنٹہ کیڑھا۔ اوں ویلے اے چیز کائنا ہئی۔ ول کیا کریندے ہن او؟ ول ݙیکھے نا، اگر بیٹا پیدا تھیوے ہا، ول بیوی دا محبت پیار کر کے بیٹے کوں وی گھن آندے ہن، بیوی کوں وی گھن آندے ہن۔ اگر بیٹی ڄاوے ہا، دھی ڄاوے ہا، ول دھی کوں اتھاؤں تازی ڄائی ہوئی کوئی چا کے پاݨی آلے کھوہ وچ چا سٹیندے ہن۔ تے گھر آلی کوں گھن آون۔ ول آ کر کے کئی عرصہ اپݨے کوٹھے اچ بند کر ݙیندے۔ ٻہوں وݙی گمراہی ہے، ٻہوں وݙی جہالت ہے۔ اور جیڑھی کوئی آروں وی آروں بچ ونڄے ہا نا اݙو کھوہ کے، ول او ذرا چوکھی تھیوے ہا، وت اوکوں کوشش کریندے ہن بھئی کوئی چٹ کریجے، گم کریجے۔ ول بعض دفعہ او دحیہ کلبی والا واقعہ بڑا مشہور ہے کہ او رو کے آہدا ہا، اللہ دے نبی، میں اپݨی دھی کوں جیندیاں پوریا ہم، میکوں اللہ معاف کریسی یا کائنا؟ نبی علیہ السلام نے آ کے گمراہی مٹائی ہے۔ لیکن افسوس نال میکوں آکھݨا پوندے، جیڑھی گمراہی اوں ویلے ہئی، نبی سئیں مٹائی ہئی، اوہا گمراہی اڄ ساݙے اچ ہی موجود ہے۔ نبی دے آوݨ دے بعد ہی او گمراہی ہے پئی۔ اتھاں چلو جیلے دھی ڄا پووے ہا، ول کھوہ اچ سٹ آندے ہن۔ ہݨ تے آلہ the system ہے، آلہ لوایا، پتہ لڳا دھی ہے، وت ڈاکٹر کوں لے دے کر کے ماروا سٹیا، اتھیں پیٹ دے وچ ہی ٹیکہ لوا کے۔ کئی ساݙے ڈاکٹر ہن ایسے، جنہاں کوں میں ڄاݨدا، جنہاں نے میݙے کے مسئلے پچھن، جنہاں نے میݙے سامݨے اظہار کیتے، مولوی صاحب ساݙی مجبوری ہے، ساݙی مجبوری ہے، ساکوں ٹیکے لاوݨے پن، ساکوں ٻچاں، چھوریں، دھیریں ضائع کرݨیاں پئیاں۔ جیں ضائع کروائے، او وی قتل اچ برابر دا شریک ہے، اور جیڑھے ڈاکٹر نے ٹیکے لا کے اپݨے 5000 the face کھری کیتی ہے، اے وی برابر دا قاتل ہے۔ اے گمراہی ہے جیڑھی اوں ویلے وی ہئی پئی، ہݨ وی ہے پئی۔ عجیب جئی کیفیت ہے۔ ٻچیاں کوں ذبح کر ݙیندے ہن، ٻچیاں کوں زندہ درگور کر ݙیندے ہن۔ اللہ قرآن کریم وچ او منظر ݙسیندے۔ اللہ آہدے، یاد رکھ، میرے نبی انہیں کوں ݙس ݙیو، انہیں اپݨیاں دھیریں مارین، قتل کیتن، مٹی کھݙے کھٹ کھٹ کے پورین نے۔ قرآن گواہی ݙیندے، وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ۔ اللہ قیامت آلی انہیں مردیاں کولوں پچھسی، جنہیں کوں انہیں جیندیاں دفن کیتے، اللہ پچھسی، بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ۔ ہاں بھئی دھیریں ٻچاں ݙسو، ݙسو ہاں بھلا، تہاکوں کیڑھے گناہ دی وجہ توں انہیں قتل کیتا ہا؟ اللہ دے نبی کوں اللہ فرمیندے، انہیں کولوں پچھو، تہاݙیاں دھیریں کولوں جیلے اللہ پچھسی، تہاݙے کولوں کیا جواب ہوسی؟ اے ٻہوں وݙی گمراہی ہے۔ ہک ہک عورت دے کئی کئی مردیں نال نکاح ہوندے ہن۔ جیڑھی عورت کوں حیض آوے ہا، اوکوں کلہے کمرے اچ بند کر ݙیندے ہن۔ کئی کئی عرصہ اوکوں متھے نہ لیندے ہن۔ اور جیڑھے ویلے کہیں عورت کوں ٻچہ ڄاوے ہا، اے نکاح ہے نا جیڑھا نکاح، اے تے ساݙے نبی سئیں آ کے ݙسے۔ پہلے اگرچہ ہا، لیکن نبییں اچ، نبییں دی سنت ضرور ہے، لوکیں اچ جہالت بڑی ہے۔ ساݙے نبی سئیں امت اچ ایکوں بڑا فروغ ݙتے، ورنہ پہلے تے جیندی مرضی جیندے نال سلام دعا چا رکھے۔ اے ایسی جہالت آئی، ایسی جہالت آئی، جیڑھی سود کے وی گندی جہالت آئی، ایسی جہالت آئی، جیڑھی جوئے کے وی گندی جہالت آئی۔ اور گمراہی آئی ٻہوں وݙی۔ خاندان متاثر ہن، فیملیاں متاثر ہن، عجیب جئی کیفیت ہے۔ لیکن نبی کریم علیہ السلام آئے اور آ کر کے سب توں پہلی تعلیم پتہ کیا ݙتی؟ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، صحیح مسلم دی حدیث تہاݙے سامݨے پڑھݨ لڳا۔ نبی کریم علیہ السلام اڄاں کائنا آئے ہن، جہالت ہی جہالت ہئی، گمراہی ہئی گمراہی ہئی، ضلالت ہی ضلالت ہئی، عورت دے نال نفرت دی نظر نال ݙٹھا ویندا ہئی، جویں اڄ ݙٹھا ویندے۔ عورت نال شادی کیتی ویندی ہے ایں واسطے تاکہ ساݙے ڳویں بنجھیں دی کریندی رہوے۔ عورت کوں گھر دی بہو بݨایا ویندے ایں واسطے تاکہ تھاں برتن دی کریندی رہوے۔ عورت کوں حقارت دی نظر دے نال طلاقاں ݙے کے، کھلے مار کے عورت کوں گھروں تڑھایا ویندے۔ الزام وی عورت تے لایا ویندے، بدنام وی عورت کوں کیتا ویندے، تے ساری کاوڑ وی عورت تے کڈھی ویندی ہے، تے دارومدار تے سارا معاملہ تے وزن وی عورت تے ہوندے۔ عورت پہلے وی مظلوم ہئی تے عورت اڄ دے دور وی مظلوم ہے۔ بڑے تھوڑے لوگ ہن جنہیں کوں اللہ نے دین دی سمجھ ݙتی ہوئی ہے، جیڑھے عورت دے نال محبت کریندن، ویندن، او چاہے بھیݨ دی صورت وچ ہووے، چاہے دھی دی صورت وچ ہووے، چاہے بیوی دی صورت وچ ہووے، چاہے اماں دی صورت وچ ہووے۔ اسلام کے پہلے عورت دا مقام کائنا۔ اللہ پاک نے آ کے اسلام دے ذریعے عورت کوں حیثیت ݙتی ہے، عورت کوں عزت ݙتی ہے۔ چاہے بیٹی آئی، بیٹی دی صورت وچ اسلام نے درجہ ݙتے، جیڑھے ویلے بھیݨ بݨی ہے، بھیݨ دی صورت وچ اسلام نے درجہ ݙتے، جیڑھے ویلے بیوی بݨی ہے، بیوی دی حیثیت وچ اسلام نے درجہ ݙتے، جیڑھے ویلے عورت ماں بݨی ہے، رب نے اے جیڑھی عزت ݙتی ہے، پوری جنت چا کے ماں دے پیریں تلے رکھ ݙتی ہے۔ درجے ہن، درجے۔ میں تہاکوں ݙسینداں بھئی بیٹی ول بھیݨ، وت بیوی، وت اماں۔ وقت ہویا تاں اگر تساں جے سڄے کھٻے نہ ݙٹھا تاں، جیڑھا اٹھے، جیڑھا ٻہے، پہلے تساں معائنہ لازمی کریندے ہو بھئی اے کیا ہے، کیا نہیں۔ اے وی قرآن کے دوری دا نتیجہ ہے۔ تساں ساریاں کوں کہیں نال کوئی غرض نہیں، تساں صرف قرآن دے پیاسے بݨو بس۔ تہاکوں کیا، کوئی سڄے ونڄے، کوئی کھٻے ونڄے۔ نبی کریم علیہ السلام نے گمراہی مٹائی تے مٹاوݨ دا طریقہ تیرے سامݨے رکھداں۔ دلائل ݙیساں، وقت ضائع نہ کریساں، لیکن سݨیں دلوں، کنوں نہ سݨ۔ صحیح مسلم دی حدیث پڑھݨ لڳا، نبی کریم علیہ السلام نے آ کے پہلے پہلے جہالت مٹائی۔ آپ نے فرمایا، إن الله حرم عليكم عقوق الأمهات ووأد البنات۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، لوگو میں آ ڳیاں، رب نے میکوں نبی بݨائے تے میں تہاݙے اتے حرام پیا کرینداں۔ جی اللہ دے نبی، کیڑھی شے حرام پئے کریندے ہو؟ امام کائنات نے فرمایا، اللہ پاک نے میرے ذمے جیڑھی ڈیوٹی لائی ہے، او میں تہاݙے ذمے پیا لینداں۔ یا اللہ، اللہ نے کیڑھی ڈیوٹی لائی ہے؟ نبی کریم علیہ السلام فرمایا، اللہ پاک نے تہاݙے اتے تہاݙے ماواں دی نافرمانی حرام کر ݙتی ہے۔ جیویں سور حرام ہے، جیویں خنزیر حرام ہے، جیویں شرک حرام ہے، جیویں پلیت شے حرام ہے، ایویں اللہ نے اماں دی نافرمانی حرام کر ݙتی ہے، ابے دی نافرمانی حرام کر ݙتی ہے۔ اللہ پاک نے فرمایا، تہاݙے اتے تہاݙے ماواں دی نافرمانی حرام ہے، تہاکوں کوئی جرات نہیں کہ تساں ماں دی مخالفت کرو، تہاکوں کہیں اختیار ݙتے تساں اماں کوں کھلے مارو، تہاکوں کہیں جرات ݙتی ہے تساں اپݨی اماں دیاں بوچھڑیاں تے چادراں ودے لاؤ، تہاکوں کہیں جرات ݙتی ہے تساں اپݨی اماں کوں بکھا ودے مارو۔ إن الله حرم عليكم عقوق الأمهات۔ خبردار، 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 اڄ دے بعد تساں اپݨے ماواں دی نافرمانی نہیں کرݨی۔ عقل منے نہ منے، اپݨے پیو ماں دا ادب کرݨے۔ تے جیڑھی ݙوجھی بات ہے، جیڑھی اللہ نے حرام کر ݙتی ہے، ووأد البنات، ماواں دی نافرمانی نہیں کرݨی تے اپݨے دھیریں کوں زندہ درگور نہیں کرݨا۔ ووأد البنات، ماں دے تے بیوی دے پیٹ اچ دھی کوں قتل کرا کے، ٹیکے نال مرا کے، چھوٹے آپریشن کرا کے صفایاں کراوݨا وی زندہ درگور کرݨ ہے۔ اوں ویلے دور کیا کریندے ہن؟ کھوہ اچ سٹ ݙیون ہا یا کھݙے مار کے پور ݙیون ہا۔ عورت دا اے جیڑھا دشمن والا معاملہ ہوندا ہا۔ اللہ دے میرے نبی نے لوگیں کوں آکھ ݙے، اے عورت وی میں پیدا کرینداں، جیویں جوانیں دا خالق میں ہاں، ایویں زنانیں دا خالق وی میں ہاں، جیویں جوانیں دا رب میں ہاں، ایویں دھیریں دا رب وی میں ہاں، جیویں پتر ݙیوݨ والا میں ہاں، ایویں تہاݙیاں دھیریں ݙیوݨ والا وی میں ہاں۔ جیویں آدم کوں میں بݨائے، ایویں حوا کوں وی میں بݨائے۔ جیویں آدم دا خالق میں ہاں، ایویں حوا دا وی خالق میں ہاں۔ خبردار، خبردار، اڄ دے بعد تہاݙے اتے تہاݙے ماواں دی بغاوت حرام ہے، تے اڄ دے بعد تہاݙے واسطے تہاݙے دھیریں دا زندہ درگور کرݨا حرام ہے۔ گمراہی ٻہوں وݙی ہئی تے ہݨ وی ہے، ہݨ وی۔ میں ݙسینداں، ذرا غور کریں۔ نبی سئیں مٹائے گمراہی کوں۔ جیویں مولانا سعید مبارک پوری صاحب ݙسیندے پئے ہن، تساں کائن وے ٻیٹھے دھوتے پوتے سارے، اساں جیڑھے ٻیٹھے ہیں نا حاجی، اے جیڑھے وی ٻیٹھے ہیں، بھاویں سٹیج تے ٻیٹھے ہیں، کوئی کائنی دھوتا پوتا ہویا۔ کوئی ہک جوان تے کھڑا تھیوے، سینے تے ٻک مارے، آکھے، میݙی دھی میݙے اتے راضی ہے، کوئی ہک اٹھی پووے، میں انعام ݙیساں۔ پتریں دو لجھدے ہیں، پتریں دو۔ اے اوہا گمراہی ہے جیڑھے نبی دے آوݨ کے پہلے دی۔ لمبرداری دا چکر ہا، ساریاں تساں چپ چا کرو، میں اپݨے پتر دی لمبرداری بچینداں۔ پہلے تاں میکوں اے سمجھا، تیکوں اے اختیار کئیں ݙتے بزرگا، جو مرݨ کے پہلے توں اپݨی زمین دے کاغذ فائنل کریں؟ کئیں اختیار ݙتے؟ کیڑھے مذہب نال تعلق رکھدیں توں؟ یہودی مذہب اچ اے بیماری کائنی، عیسائی مذہب اچ اے بیماری کائنی، سکھیں اچ اے بیماری کائنی۔ تیکوں کئیں اختیار ݙتے؟ جلے مر ویسیں، مرݨ دے بعد اللہ آہدے ساݙے ذمے لا، تیݙی جائیداد دے ورثے دے قانون اساں قرآن اچ پہلے بیان کر چھوڑین۔ ایندا مطلب ہے جیڑھا جیندیں اپݨے دھیریں کوں ہٹ کے پتریں کوں ٻیٹھا ݙیندے، اے رب دے بݨائے ہوئے قانون دا انکار ٻیٹھا کریندے۔ اے رب دے قرآن دا انکار ٻیٹھا کریندے۔ اور اے آہدا پئے، مویا وی پئے تاں بستر تے وی لیٹیا پئے، ہسپتال ہی پئے تھیا تے کاغذ پٹواری سݙوا کے دھیریں کوں محروم کر کے پتریں کوں ݙے کے اے آہدا پئے، اللہ جیڑھی جرات تھیندی ہے کر، میں تیݙا قرآن نہیں منیندا۔ ایں کنے وݙی گمراہی میکوں ثابت کر ݙکھا۔ ایں کنے وݙی گمراہی۔ تیکوں کئیں اختیار ݙتا؟ جیڑھا لپ چک ہا، وصیت کر سڳدیں تریہائی حصے دی۔ وصیت کر تریہائی حصے دی، او وی۔ باقی تیکوں کوئی اختیار نہیں۔ اے پلاٹ تیݙا ہے، اے 10 مرلے تیݙے ہن۔ میں پچھے وے کیوں کیتا ای؟ آکھے بعد جھیڑا نہ تھیوے۔ تیں ٹھیکہ چاتے جھیڑے دا؟ اللہ کوں پتہ کائنا مرݨ دے بعد جھیڑے تھیسن؟ اللہ چاہوے ہا جیندیں تیکوں اختیار ݙے سڳدا کہ نہ ݙے سڳدا؟ جب رب نے مرݨ دے بعد تیݙے ورثے قرآن اچ بݨائن، اللہ ڄاݨے تے جھیڑے ڄاݨن، توں ٹھیکیدار ہیں کیا؟ نہ سئیں جھیڑے تھیسن۔ ودا توں آ ڳئیں جھیڑے مکاؤ، شریعت دیاں حداں تروڑی ویندیں، توں جھیڑے ودا مکیندیں۔ نبی کریم علیہ السلام نے گمراہی کوں آ کے مٹائے۔ تہاکوں نہیں پتہ نا، اللہ دی قسم ہے تہاکوں نہیں پتہ، میرے ݙیکھ ذرا۔ میں تہاکوں ہک ݙو جملے وچوں الیساں انشاءاللہ، تساں اگر دل نال سݨسو تاں۔ وݙی گمراہی ہے۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے ساریاں باتاں سمجھایاں۔ ول امام کائنات نے ساری بات دنیا کائنات والیں کوں ݙسائی۔ آپ آئے، اوں ویلے لوک کھوہ وچ دھیریں سٹیندے ودے ہوندے ہن۔ میرے ݙیکھو، جئیں ایݙے اوݙے ݙٹھا میں تقریر چھوڑ ݙیساں۔ اوں ویلے لوک کھݙے مار کے اپݨیاں دھیریں زندہ دفن ودے کریندے ہن، تے نبی سئیں در در دے دروازے کھڑکا کے آہدے کیا ودے ہن؟ آپ فرمیندے ودے ہن، من آل جاریتین، جیڑھا بندہ اپݨے دھیریں دی پرورش کریسی، کیونکہ اوں ویلے ڈھیر مسئلہ پرورش دا ہا، تے بعد اچ ڈھیر مسئلہ ورثے دا ہا، ول بعد اچ ڈھیر مسئلہ ٻئے کوں بیاہ ݙیوݨ تے نکاح ݙیوݨ دا ہا۔ میرے نبی سئیں ودے آہدے ہوندے ہن، لوک کھݙے مار کے جیندا دفن ودے کریندے ہن، تے میرے نبی ودے آہدے ہن، من آل جاریتین، جیڑھا دھیریں دے سر تے شفقت دا ہتھ چا رکھے، جیڑھا دھیریں دیاں ہنجوں صاف چا کرے، جیڑھا دھیریں دے سر دے بوچھݨ تے دوپٹے چا بݨاوے، جیڑھا دھیریں دے کپڑیاں دا خیال چا کرے، جیڑھا دھیریں دے ٹکر تے نغن دا خیال کرے۔ او لوگو، جیڑھا دھیریں دی پرورش کرے، کیا یاد کریسی؟ انا وہو ہکذا فی الجنۃ وضم اصابعہ۔ اللہ دے نبی ایویں ݙوہیں انگلیں کھڑیاں کریندے ودے ہوندے ہن۔ آ کھوہیں چ سٹݨ آلیو، کھݙے مار کے اپݨیاں دھیریں زندہ درگور کرݨ آلیو، میں آمنہ دے لال دی تربیت سݨو۔ جیڑھا جیڑھا اپݨے دھیریں دی تربیت کرے، جیڑھا اپݨے دھیریں دی محنت تے لڳ ونڄے، کما کما کے دھیریں کوں لقمے ݙتی رکھے، کما کما کے دھیریں دے خواہشاں پوریاں کیتی رکھے، کما کما کے دھیریں دے ارمان پورے کیتی رکھے، کما کما کے اپݨے دھیریں دے سارے مقام تے مرتبے بݨائی رکھے۔ ایں بندے کوں آکھ ݙیو، جیڑھا دھی کوں اپݨے سینے نال لائی پئے تے غربت دے زمانے اچ کما کما کے پرورش پیا کریندے۔ آپ نے فرمایا، ایکوں آکھ ݙیو، اے ݙو انگلیں ݙیہدا پئے، جیا جیا ݙیہدا پئے۔ آپ نے فرمایا، اے جیویں ݙو انگلیں کٹھیاں ہن، ایویں او تے میں محمد جنت اچ کٹھے ہوسوں۔ جہالت مکدی پئی ہے کہ نہیں؟ ہیں سئیں؟ جہالت مکدی پئی ہے؟ اے ݙیکھ، میں ہک ٻئی ڳالھ کرݨا پیاں، وزن کریندا رہ۔ اللہ، ایندا حوالہ نہ پچھیں، میرے کولوں حوالہ کائنی، لیکن میرا دل ایویں آہدے، میں تیکوں اپݨی زندگی دا نچوڑ ݙسیندا پیاں۔ اللہ جیڑھے ویلے کہیں دے اتے اپݨی رحمت کرݨ دا ارادہ کرے، اللہ اوندے گھر پہلے دھی پیدا کر ݙیندے۔ تجربے دی ڳالھ ہے یار، میرے کولوں حوالہ نہ پچھیں۔ میں جیڑھے ویلے نبیاں دی زندگی ݙیہداں، میکوں ایہو کجھ سمجھ آندی ہے۔ میرے سوہݨے نبی دے گھر پہلے بیٹی ڄائی ہے جیندا ناں سیدہ زینب ہا، ݙوجھی وی بیٹی ڄائی ہے جیندا ناں سیدہ رقیہ، تریجھی وی بیٹی ڄائی ہے سیدہ ام کلثوم، چوتھی وی بیٹی ڄائی ہے سیدہ فاطمہ۔ اللہ نے اپݨے پیغمبر کوں بیٹیاں کیوں ݙتن؟ کیونکہ بیٹیاں کوں کھݙے مار کے زندہ درگور کیتا ویندا پیا۔ اللہ نے اپݨے نبی کوں بیٹیاں کیوں ݙتن؟ کیونکہ بیٹیاں کوں کھوہ تے پاݨی دے کھݙیاں چ سٹیا ویندا۔ اللہ نے اپݨے نبی کوں دھیریں عطا کر ݙتن، ول پیار وی عطا کر ݙتے۔ شعیب نبی کوں ݙیہداں تاں دھیریں نظر آندین، امام احمد بن حنبل کوں ݙیہداں تاں دھیریں نظر آندین، نبیاں پیغمبریں دی زندگی اچ ݙیہداں تے دھیریں نظر آندین۔ دھی رحمت ہوندی رہندی ہے۔ میں جیڑھے ویلے اپݨی وݙی بیٹی دی شادی کرݨ لڳا، میری والدہ محترمہ میرے نال ٻہہ کے آکھݨ لڳی، اے پترا، جیڑھے ویلے دھیریں گھر وچوں شادی ہو کے لڳیاں ونڄن، اوں ویلے پتہ لڳدے جو برکت کتھاں ڳئی ہے، رحمت کتھاں ڳئی ہے۔ ویڑھے دی برکت دا رخ وی اللہ انہیں دھیریں معصومیں دی وجہ توں بݨا ݙیندا رہندے۔ اللہ رحمت دے پرنالے کھول ݙیندا رہندے۔ انہاں گھراں وچ، جنہاں گھراں وچ دھیریں موجود ہوون، پتہ نہیں کیویں جرات کریندے ہو چاٹاں مارݨ دی، پتہ نہیں کیویں جرات کریندے ہو کھلے مارݨ دی، پتہ نہیں کیویں جرات کریندے ہو وال چھکݨ دی، پتہ نہیں کیویں یار ساݙا تاں کلیجہ پھٹݨ تے آ ویندے۔ اللہ دے پاک نبی جہالت مٹاوݨ آئے ہن، میرے نبی گمراہی مٹاوݨ آئے ہن، تے اللہ دے نبی لوکاں کوں آہدے ودے ہوندے ہن، اے لوکو، جیڑھا دھیریں دی پرورش چا کریسی، او جنت اچ میرے کٹھے کھڑا ہوسی۔ اڳلی ڳالھ سݨ ذرا، ول دھیریں دی وجہ توں آزمائشاں وی آندین، طعنے وی ملدن، دھیریں دی وجہ توں ول بکھ وی برداشت کرݨی پوندی ہے، دھیریں دی وجہ توں خوددار بݨݨا پوندے، ول دھیریں دی وجہ توں حیادار بݨݨا پوندے، ول دھیریں دی وجہ توں عزت دار بݨݨا پوندے، ول دھیریں دی وجہ توں زبان تے تالے لاوݨے پوندن، ول دھیریں دی وجہ توں اکھ نوا کے ٹرݨا پوندے۔ اللہ دے پاک پیغمبر نے اے بات وی سمجھا ݙتی ہے۔ آپ نے فرمایا، جیڑھا بندہ دھیریں دی وجہ توں آزمایا ونڄے، جیڑھے بندے کوں دھیریں دی وجہ توں طعنے پئے لڳدے ہوون، جیڑھے بندے کوں دھیریں دی وجہ توں تبصرے پئے تھیندے ہوون، جیڑھے بندے کوں دھیریں دی وجہ توں برا بھلا آکھیا ویندا پیا ہووے، من ابتلی من ہذہ البنات بشیء فاحسن الیہن کن لہ سترا من النار۔ جیڑھا اپݨے دھیریں دی وجہ توں طعنے برداشت کریندا رہ ڳئے، فرمایا، ایکوں حوصلہ ݙیواؤ، ایکوں میݙی ڳالھ ݙسو، قیامت آلے ݙینہہ اے جہنم اچ اگر ویندا پیا ہوسی نا، اڳوں دھیریں ایویں، ایویں، ایویں کھڑ ویسن، آکھسن، اللہ، ساݙی وجہ توں ساݙا ابا شودا طعنے سݨ سݨ کنے رت دیاں ہنجوں روندا ہا، برادری معاف نہ کریندی، اساں نہیں سے ونڄݨ ݙیندیاں اپݨے ابے کوں جہنم اچ۔ اساں نہیں ونڄݨ ݙیندیاں۔ میرے نبی فرمائے، صحیح مسلم دی حدیث ہے، سترا من النار۔ اے دھیریں اڳوں ولا ݙتی کھڑین، ساکوں پلیندا ہا، جون دے مہینے اچ گرمی دی پرواہ نہ کریندا ہا، ساݙیاں فیساں ڳول کے آندا ہا، اپݨے کپڑے پھٹے پراݨے پیندا ہا، ساکوں ساݙے فرمائشیں دے کھاݨے کھویندا ہا، ساݙی خاطر ٻڈھڑا تھی ڳیا ہا، ساݙی خاطر گنجا تھی ڳیا ہا، ساݙی خاطر اپݨی جان ہتھ تے ہتھیلی رکھی ودا ہا۔ اللہ، نہیں سے ونڄݨ ݙیندیاں۔ میݙا سوہݨا نبی فرمیندے، اللہ دھیریں دی من کے ایکوں جہنم توں ہٹا کے جنت دا وارث بݨا ݙیسی۔ میرے نبی سئیں جہالت مٹیندے ودے ہن۔ اساں کدی پیار نال ݙٹھا ہی نہیں۔ اچھا، ایݙے ݙیکھو، دھی دی قدر تھیسی تے ول بھیݨ دی بݨسی، دھی دی قدر تھیسی تے ول بیوی دی بݨسی، دھی دی قدر بݨسی تے ول اماں دی تھیسی۔ منڈھوں جیلے دھی نال ہی نفرت ہے، ول بھیݨ کیݙو پیاری لڳدی ہے۔ جیلے دھی نال ہی نفرت ہے، ول بیوی کیݙو پیاری لڳدی ہے۔ جیلے دھی نال نفرت ہے، ول اماں کیݙو پیاری لڳدی ہے۔ منڈھ تے پہلے چٹ کیتی ٻیٹھے ہیں۔ ٻی حدیث تیکوں سݨیندا پیاں، تریجھی۔ نبی کریم علیہ السلام نے، اے ابو داؤد دی حدیث ہے۔ آپ ݙیکھ کیویں جہالت مٹیندے پن۔ فرما کے لوگوں دے دروازے کھڑکا کے ہک ہک کوں آہدے ودے ہن۔ ٻی ڳالھ، آپ نے فرمایا، جیڑھا پرورش کرے، او میرے کٹھے کھڑا ہوسی، تے جیڑھا آزمائشیں اچ آوے، آزمائشیں اچ۔ میں کئی لوگ ݙٹھن ایہو جہے جیڑھے آزمائشیں ہن اپݨے دھیریں دی وجہ توں۔ دعا کر اللہ سارے دیاں آزمائشاں دور کرے۔ اے بڑا اوکھا کم ہوندے۔ دھی کوں رخصت کرݨا دنیا دا مشکل ترین کم ہے۔ نہیں سمجھ آئی؟ ہاسے نہ کیتے کر کہیں دی، غربت دے مذاق نہ بݨائے کر۔ ایݙے پیشین گوئیاں ݙیکھ، ایݙے جنت دیاں بشارتاں ݙیکھ۔ اے تریجھی حدیث ہے۔ میرے نبی کریم علیہ السلام نے فرمائے، حضرت ابن عباس ایں حدیث دے راوی ہن، آپ نے فرمایا، من کانت لہ انثیٰ فلم یعدھا ولم یہدھا ولم یؤثر ولدہ علیھا ادخلہ اللہ الجنۃ۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، جیکوں اللہ نے بیٹی ݙتی ہے، اوں زندہ درگور وی نہیں کیتی، تے بیٹی دے اتے پتر کوں ترجیح وی نہیں سی ݙتی، حق تلفی وی نہیں سی کیتی، پرورش وی کیتی اس، تربیت وی کیتی اس، پیار وی کیتے سی، حق ادا کیتے سی اوندی زندگی گزارݨ دا، تے ول شادی کر ݙتی اس۔ اللہ دے نبی فرمایا، ایکوں ݙس ݙیو، اللہ نے ایندے اتے جنت واجب کر ݙتی ہے۔ اللہ ایکوں ادخلہ اللہ الجنۃ، اللہ ایکوں جنت دے اندر داخل کر ݙیندے۔ تے نبی علیہ السلام دی ہک ٻئی حدیث ہے، اگر کوئی بندہ جہنم توں بچݨا چاہے، دھیریں جہنم کے نجات دا ذریعہ ہن۔ تے آپ نے فرمایا، جیڑھا بندہ جنت ونڄݨا چاہے، اے دھیریں جنت دے داخلے دا ذریعہ ہن۔ نبی کریم علیہ السلام نے ساریاں باتاں سمجھایاں۔ ذرا غور کر، جنگ پئی تھیندی ہے، جیڑھی جنگ احد ہے، حضرت حمزہ دی شہادت ہوئی، 70 صحابہ دی شہادت ہوئی، حضرت مصعب دی شہادت ہوئی۔ نبی کریم دے بارے وی خبر پھیلائی ڳئی ہے، اللہ دے پاک پیغمبر شہید ہو ڳئے ہن، لیکن آپ بچ ڳئے ہن۔ جیڑھے ویلے جنگ احد ختم تھئی ہے، حضرت جابر بن عبداللہ، حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ، ذرا غور کریں، سامݨے نظر آئن۔ جنگ مکݨ دے بعد حضرت جابر کے نبی کریم علیہ السلام نے پچھے، جابر سݨا، تیݙا اڄ کل کیویں گزارا چلدا پئے؟ کیونکہ حضرت جابر دے ابا جی حضرت عبداللہ جنگ احد شہید تھی ڳئے ہن، تے نبی سئیں شہید دے پتر کے پچھدے پئن، تیݙا اڄ کل گزارا کیویں تھیندا پئے؟ حضرت جابر آہدن، اللہ دے نبی، میں شادی کر گھدی ہے۔ اچھا، کر گھدی۔ کیندے نال کیتی ہے؟ سئیں، ہک وݙیری عورت ہے، میݙے کنے عمر اچ وݙی ہے، اونویں وݙی ہے عمر اچ، تے پہلے کنے بیوہ مطلقہ ہے۔ نبی سئیں فرمائے، جابر، توں جوان ہیں، خوبصورت ہیں، نوجوان ہیں، شادی وݙیری عمر نال کیوں کیتی ہے؟ ݙس ݙیواں اڳلے جملے تے۔ آکھݨ لڳے، اللہ دے نبی، جیڑھے ویلے احد دے میدان اچ میݙے ابا جی شہید ہوندے پئے ہن، یا شہید ہووݨ کے پہلے میکوں سݙیا نے تے آکھیا نے، جابر، ہو سڳدے میں جنگ شہید ہو ونڄاں، خیال کریں، خیال کریں۔ جابر، اللہ پاک نے تیکوں نو بھیݨیں عطا کیتن تے رب نے میکوں نو بیٹیاں عطا کیتن۔ جابر، میں عبداللہ دی وصیت ہے، اپݨے بھیݨیں دا خیال کریں، تے ݙوجھی وصیت ہے، میݙے قرضے وی لہاویں۔ حضرت جابر آہدن، اللہ دے نبی، اگر میں کنواری لڑکی نال شادی کراں، میکوں خطرہ کتھائیں میݙی بھیݨیں دی تربیت نہ رہ ونڄے۔ ایسی عورت ڳولی ہے میں، جیڑھی عورت میݙے بھیݨیں دی تربیت کر سڳے، تاکہ میں اپݨے ابے دی وصیت تے عمل کر سڳاں، تے بھیݨیں دی تربیت دی وجہ توں اللہ میکوں جنت نصیب کر ݙیسی۔ صحابہ آہدن، اساں ݙیہدے ٻیٹھے ہاسے، اللہ دے نبی دے اکھاں وچوں آنسو پئے نکلدے ہن، تے آپ نے فرمایا، جابر، تیں اپݨے بھیݨیں نال اپݨی رشتہ داری دا حق ادا کیتا ہویا ہے، خیال کر اپݨے بھیݨیں دا، خیال کر اپݨے بھیݨیں دا۔ اگر اے بھیݨیں چنڳیاں نہ ہوون نا، جابر وݙیری عورت آلی نال، عمر آلی عورت نال شادی نہ کرے ہا۔ اگر بھیݨیں چنڳیاں نہ ہوون نا، تے حضرت جابر اپݨی محبت قربان نہ کرے ہا۔ امام کائنات نے ساریاں باتاں سمجھائن۔ اللہ دا قرآن تیرے سامݨے پڑھداں۔ اللہ پاک نے قرآن کریم وچ فرمائے، المال والبنون زینۃ الحیاۃ الدنیا والباقیات الصالحات خیر عند ربک ثوابا وخیر املا۔ المال، مال، والبنون، پتر، دھیریں کائنی ایندے وچ، والبنون، پتر، مال تے پتر۔ المال، مال، والبنون، تے پتر، زینۃ الحیاۃ الدنیا، اے او تئیں ہن جے تئیں تہاݙا دم ہے۔ اے تہاݙے گھر دی زینت ہن، بس تہاݙی بیٹھک دی زینت ہن، بس تہاݙے کاروبار دی زینت ہن، اے بس تہاݙی دکان دا سہارا ہن، اے تہاݙے پتر تے تہاݙا مال، اے بس تہاݙے ٹکر جوڳے ہن، اے دنیا تک انویں۔ تے رہی ڳالھ دھیریں دی، والباقیات الصالحات خیر عند ربک ثوابا وخیر املا۔